ناظرین پريالوء جو کچے وارے علاقے میں زمیندار جے باغ تے کم کندر 7 پورهيتن کے ہتھاربند مبینہ طور اغوا کرے ویا ہیں تفصیل بدھانے چلائے ٹیلی فون لائن تے موجود آہے ظفر بلوچ جی ظفر چھا تفصیل ہیں محمد خان اوڈو جے زمین امبن جے زمین میں کم کندر پورهيت جے کنے برکت علی منگنار سعید میرانی خالد پیر رادو غلام شبیر چوگی سمیت 7 مزدورن کے ہتھیار بند اغوا کرے کچے دی طرف کھنی ویا ہیں اودا اطلاع ملن تے حد جی ڈنڈو فیض محمد پولیس جو کچے میں پہنچی بگوین جی ہتھیار بند دے پویا روانہ تھی ویا ہے جڑے تا اودا برادری جے موجود شخصیت امان اوڈ پر رابطے کرن تے بدھایا تا اساں جو جو مخالف دور ہے پنجو علاقے جو بدنام ہاری داڑل جو نالو بھی ظفر اوان جی مہربانی